السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله إخوتي الأعزاء راح نشوفوا ليسبيرونس ماتيماتيك ليسبيرونس ماتيماتيك تو سامبلومون. في السيونس اللي فاتت شفنا لا فونكسيون دو دونسيتي بيسك رانا نخدمو فيها سمع لي زوتر كاركتيرستيك كامل رانا نخدمو لا فونكسيون دو دونسيتي ونحتاجوها. سي بور سا بدينا بها هي الأولى. نذكر تانيك بلي رانا نخدمو معناتها ان سول فاريابل. Donc l'espérance mathématique tout simplement c'est on a معناتها déjà هي عندي la fonction de densité déjà هي عندي. Par exemple, je pose que on pose les fx il y a kx ou la 2x directement 2x x inférieur 3 supérieur 0 ailleurs. D'accord. Donc posez-nous la fonction de densité comme par exemple. Donc, la loi de l'espérance mathématique ou l'intégration de l'infini le plus l'infini x f de i fx dx. Donc, fx il y a la fonction de densité fx il y a la fonction de densité. Il faut savoir que fx هذه اللي عطاها لي هي اللي لازم نخدم بها. C'est pour ça لازم تكون عندي لا فونكسيون دو دونسيتي وقادر في الدوبي باغ اكزومبل يعطيني فيها كونستانت يقول لي جيب الكونستانت وديجا حكينا فيه في السيونس اللي فاتت كيفاش نجيب الكونستانت. دائما نجيبو الكونستانت بلانتيغراسيون نتاع لا فونكسيون دو دونسيتي نجيب ايتيغال 1 ونجيبو كونستانت سامبلومون. دونك راح نعوض في لي بورد دانتيغراسيون من 0 حتى 3 اكس فوا 2 اكس دي اكس بيان سور راح يكونوا هادو égale intégration 0 le 3 2x au carré dx est égal directement 2x cube sur 3 0 le 3 est égal كما نعرفوا 2 sur 3 خرجوها برا 3 puissance 3 27 sur 3 شحال 9 fois 2 c'est 18. Donc l'espérance mathématique E de x égale 18. Déma toujours E de x c'est une valeur constante. C'est une valeur. نلقاوها valeur puisque هي intégration bornée نعوض في لي بورن نلقى la valeur d'espérance mathématique. السيونس الجاية خوتي إن شاء الله راح نشوفوا لا فونكسيون دو ريبارتيسيون.